السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا محمد کامران تے تساں ݙیہدے پئے سو میݙا یوٹیوب چینل، فیس بک پیج دامانی شہزادہ۔ سنگت، اڄ اساں ڳئے ودے ہیں ٻاہر، سامݨے موٹر سائیکل کوٹھی تے کھڑاوݨ دے بعد سارے موسم کافی چس دا ہے تے سامݨے چھیڑواں دا پیڑ ہے، جتھاں پاݨی ہر چیز چھیڑواں دی پئی ہے تھئی تے سامݨے تہاکوں جوار ݙسدی پئی ہے۔ اے علاقہ دامان دی سرسبز جوار ہی نے۔ تے اڄ اساں ٻاہر آئے ودے ہیں شکار کرݨ۔ تاں بسم اللہ کریندے پئے ہیں، جال لیندے پئے ہیں، شکار تے شروع تھیندے پئے ہیں۔ اڄ دی ویڈیو بہت مزیدار تھیوݨ والی ہے۔ تے جیڑھے دوست ساݙے پیج تے نویں، ساݙے پیج کوں لائک، فالو تے ساݙی ویڈیو کوں شیئر کریسو۔ سنگت، اگر ویڈیو دے وچ کوئی کٹ آ ونڄے یا ہلدی چلدی رہ ونڄے تاں ایں شے کوں محسوس نہ کریسو، کیونکہ اساں شکار ہی کریندے ودے ہیں تے نال ویڈیو وی بݨیندے ودے ہیں۔ تساں شکار کوں انجوائے کرو تے اساں ہی کریندے ہیں۔ پہلی دفعہ جال لئی سے تے بسم اللہ کریندے پئے ہیں۔ ماشاءاللہ حالے تک تاں مس ڳئے ہیں، بہرحال اڳوں تے ویندے پئے ہیں۔ اللہ خیر کریسی، ݙوجھا پھس ویسی۔ ݙوجھی دفعہ بسم اللہ کریندے پئے ہیں، وت ہک دفعہ تے وت جال لیندے پئے ہیں، ݙیکھاں کے بݨدا ہے۔ دوستو، ݙوجھا شکار مس ڳئے تے بارش شروع تھی ڳئی ہے، چھوٹیاں چھوٹیاں کݨیاں ہن، جیویں کہ تہاکوں پاݨی دے وچ محسوس تھیندیاں پیاں ہوسن تے پہلے زمین تے وی تہاکوں ݙکھایا سے، اے بارش والا پاݨی نے۔ تے ہݨ تریجھی دفعہ جال لیندے پئے، اللہ خیر کرے، ݙیکھاں کے۔ تہاݙی دعا دے نال دوستو، بٹیرا پھس ڳئے، پھس ڳئے، پھس ڳئے، اللہ خیر کرے۔ ماشاءاللہ، الحمدللہ، کافی محنت دے بعد پہلا بٹیرا لڳ ڳئے تے بارش ہی شروع تھی ڳئی ہے تے بٹیرا وی اساں ہک نپ چھوڑے۔ اچھا دوستو، بارش آ وڑی، اساں ہوں ایں ٹائم آ وڑے ہوں کوٹھی تے، تے ہݨ سامݨے تساں ݙیکھدے پئے ہو ٻکریاں کوں بھڄدا ݙیکھو، بارش تیز ہے ماشاءاللہ، تے ٻکریاں وی بھڄ آندیاں، اللہ خیر کرے۔ بارش کافی ہے پئی، جیندی وجہ توں ٻکریاں کوں آندا چیک کرو، تے ہوا وی ہے پئی نالے، اللہ خیر کرے۔ کافی ہوا گھلی کھڑی ہے دوستو، تے اوندے نال نال بارش ہی ہے پئی۔ سنگت، اتھائیں ویڈیو دا اینڈ کریندے پئے ہسوں تے ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔